دونك شكرا لكم. عمر السعدي مدير المدرسه الوطنيه العليا للمعادن ديال الرباط، نشكركم على موكبه التظاهره المنتدى الرباط المعادن المقاولات، والذي تنظم لجنة تتألف من طلبة موهوبين المدرسة، والذي تحت عنوان الاستراتيجية الصناعية الجديدة، دعم الابتكار وأيضا تنمية السيادة الصناعية للمغرب. هانينو اليف انجينيور على ليكول ناسيونال سوبيريور دي مين دو رابا فيليير جيني انفورماتيك. دونك اليوم اون في لا 24 اديسيون ديال لو فوروم مين رابا اونتربريز. لو فوروم واحد لوبورتونيتي اللي كتقدر انها تجمعنا ما بين لي زونتربريز وما بين لي ستوديون ولا لي بروفيل ديال اولا لي فيتور انجينيور. لي زونتربريز كيقدروا يديكوفريو لي بروفيل ديال لي فيتور انجينيور، اي انسي لي ستوديون كيقدروا انهم يكومونيكيو مع لي زونتربريز، كيقدروا يديكوفريو لور سيكتور دو ترافاي et ainsi qu'ils pourront décrocher des emplois ou bien des stages PFE, des stages PFA et pourquoi des stages d'initiation. Je suis président de l'association des ingénieurs de l'INIM. Aujourd'hui, donc, on assiste à la 24e édition du forum INIM Mine Rabat entreprise. Donc, cette année, donc l'école, les étudiants, l'association des étudiants, donc ils ont choisi un sujet d'actualité qui est la nouvelle stratégie industrielle du Royaume, appui à l'innovation et concrétisation de la souveraineté marocaine. Donc, aujourd'hui, nous vivons dans une époque de transformation rapide où l'innovation n'est plus une option, mais c'est plutôt une nécessité. Le Maroc, conscient de ces enjeux, a mis en place une nouvelle stratégie industrielle sous le haut commandement de Sa Majesté Mohamed VI, que Dieu l'assiste et le glorifie. Donc, cette nouvelle stratégie, elle vise à faire du Maroc un acteur majeur sur la scène internationale, capable de répondre efficacement aux défis du présent et de demain. Donc, cette stratégie repose sur plusieurs piliers, parmi lesquels l'appui à l'innovation, qui occupe une place centrale. Et puis, donc, la souveraineté marocaine, dans ce contexte, n'est pas seulement une fierté nationale, question de fierté nationale, mais elle est synonyme d'indépendance économique, de création d'emplois de qualité pour nos jeunes diplômés, et de renforcement de notre position dans la chaîne des valeurs à l'échelle mondiale. Notre association, avec les autres associations des ingénieurs ici au Maroc, donc on a un rôle crucial à jouer afin, donc, dans cette dynamique, nous devons être les ambassadeurs de cette stratégie en promouvant l'excellence de l'ingénierie, soutenant l'innovation à la recherche et bien sûr former des générations d'ingénieurs qui sont, on va dire, non pas experts, mais c'est des leaders pour trouver des solutions pour demain. Et tout ça, c'est pour façonner notre vie au quotidien et pour un Maroc plus prospère, plus indépendant et plus innovant. Lafi Ahmed, طالب مهندس السنة الأولى بالمدرسة الوطنية العليا للمعادن بالرباط وموب أورغانيزاتور ديال كوميتي فورم مين غابا أونتربريز. ليفينمون ديالنا غنبداو هاد الصباح بواحد لا كونفيرونس دوفيرتور اللي كتريتي التيم ديال هاد العام اللي اختاريناه مينيسيوزمون. التيم ديال هاد العام هو لا نوفيل ستراتيجي اندستريال دي رويوم. غتبدا واحد لا كونفيرونس دوفيرتور دابا، ملي غتسالي غادي نحلو لي شابيتو اللي فيهم أكثر من 60 أونتربريز اللي كيتسناو الطلبة والخريجين باش يستقبلوهم، يعرفوهم على ريوسهم و يبروبوزو عليهم دي زوفر دومبلوا و دو ستاج. العشيه ان شاء الله غتكون عندنا واحد لا روبريك جديده لاول مره غادي تلونسا، اللي هي انتربرينور اكستشانج هاب، اللي غنجيبو فيها بزاف ديال لي زونتربرونور و غيكون واحد ليشانج مع الطلبه فين غيقدموا لهم التجربه ديالهم، النصائح باش يقدروا يمشيو مزيان في هذا الميدان ديال لونتربرونيا. وبالنسبه لغدا ان شاء الله غتكون مور ما غيتسدوا لي ستوند، غيكونوا لي ستوند بحال اليوم، ومور ما غادي يساليو غيكون واحد لا سيكونس اخرى اللي سميتها اكسبيرت انسايتس، اللي غيكونوا عندنا فيها جوج ديال لي تيت دافيش اللي هما سي رياض مزور وزير الصناعه والتجاره اللي كنشكرو، وسي نسيم بالخياط. سي نسيم بالخياط اللي هو سي او ديال نيو موتورز اللي عرض علينا الطوموبيل ديالو هنا، الاول فوتور الكتريك غتخترع في المغرب.
اللي هو تمكننا مثل الحي على لا نوفيل استراتيجي اندستريال دونك زعما كنعرضوا على الناس يجيو غدا ان شاء الله باش يقدروا يستافدوا من هذا لا سيكونس اللي هي اكسبيرت انسايتس حيت هذا الشيء ما عندوش علاقه هي بالطلبه وهي بالخريجين عنده علاقه بالناس اون جينيرال اللي باغيين يستافدوا في هذا التيم ديال هذا العام اللي اختاريناه سويفون لي نوفيل اكتواليتي ديال المغرب. شكرا على المشاهدة. إذا أعجبك الفيديو اضغط على زر الإعجاب، لا تنسى الاشتراك في القناة وتفعيل الجرس، وتابعنا على مواقع التواصل الاجتماعي. مرحبا بك.